Господа Фарану Карла Ванши Джанан Раде. اس با حفاظت کی یتیمان شی جانان را دے اس با سوک جوندے لڑا پزمکا خخی نکی اس با انسان اصل کے انسان شی جانان را دے آقا دی ماری دا کسرا ربی را برزی کی اس با دا اسلام اچت نشان شی جانان را دے اس پا بیت اللہ شریف سپاشی دا بوتانو اس پا دا بلال پخلق ازان شی جانان را دے اے مسلمانانو گنانگارو مبارک شی اس پا دا قیامت تکلیف ازان شی جانان را دے دیر کا گنانگار دے خونات خوان دا پاک حبیب دے بچ با پیغمجن محمد زمان شی جانان را دے بچ با پیغمجن محمد زمان شی جانان را دے طول ملدر محبت سر درود شریف وی اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی سیدنا مولانا محمد واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ اسٹیج باندی ناس دا نوجوانان احناف پاکستان زعماء مشران وقت انتہائی مختصر دے دا ٹولو تعرف تقریبا تاسو تا شوے دے او تاسو اکثر پیجا نئی دا برادر محترم ہر دل عزیز شخصیت مصنف و مؤلف ادیب و خطیب مناظر اسلام شمشیر بنیام فضیلت الشیخ حضرت مولانا مفتی محمد ندیم محمودی صاحب دامت برکاتہم و فیوزاتہم ددئی پا حکم باندے ستاسو دے علاقے تو دے مجلس تا دا حاضر دو شرف ملاو شر دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ حوالے سرا دا دے پا برکتا میں فل انعقاد شوے دے دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ ادا سے یو دریاب و سمندر دے دا کم دریاب و سمندر چھے نہ ساحل معلوم دے نئی کنارہ معلوم دا نئی سیڑ اور طرف معلوم دے نئی چوروالے معلوم دے اگر کچھ سمرا ملغنری دی او سمرا بیشبہا قیمت دی مادنیات دی اگا زماؤستا اقل و فہم ادراک دا اگرنا کم دے بارحال دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ عرب پہلو بیانون گران دی دا آقا مدنی صلی اللہ علیہ وسلم دا سیرت طیبہ یو دا ولادت باز دے دویم دا آقا مدنی دا ہجرت دے دریم دا آقا مدنی دا نبوت و سلورم دا آقا مدنی دا رحلت او دا ار یو موضوع تقریباً گنٹا گنٹا گواڑی زمختصر صرف جلکیانے او ستاسو دا اڑان دے یو سو اگا الفاظ او دخپل و مشران و ملفوظات دم بیا با اجازت وارم آقا مدنی صلی اللہ علیہ وسلم دنیا تا دا ربیع الاول پمیاش کے آمد شوے دے آقا مدنی صلی اللہ علیہ وسلم چھے دنیا تا کلا آمد کے دو پا کم وقت آقا مدنی پیدائش کے دو مور بی بی آئیشہ مور بی بی آمینہ فرمائی وی چھے زدہ آقا مدنی دا پیدائش پا درد باندے تکلیف باندے نیم پویا شوی دا آقا مدنی پیدائشم ناشنا دے مور بی بی آمینہ وی عام حالاتو کے چھے کلا با زمنگا او بورا چلولو نمبرو منگا قبائلی خلقو دلر زینبم خوبرا چلولے چھے کلم حضور پا گیلا شب مور بی بی آمینہ وی زبادا مگی شکلن از مکہ کتلم اگا شکلن از مکہ با ماتا
د مالوچو نه الله زیات نر مولا کله چې می حضور پکې دا ش چې زب کوی تا اوله سې دم پځه د دې چې کوی کې بوکا سوړم تکم او بلا او باسم زما کوی تا رسې دلو سارا د کوی او بابا د کوی د بیخ نه د کوی سم ته پخپل را او خاته مور بی بی امینه دام فرمای چه پا کمش پا حضور پیدا کی دا زده حضور دا پیدایش پا دند و تکلیف نیم پویا شوی کمره مو اطور شوا مزین شوا مبارک شوا پاکیز شوا کمره کی نور اولانا پیدا شوا مور بی بی امینه و زما کردی که نظر شا باہر میں اکتا دا اسمان ستوری زما کور تاو انگر تا کشوی دی زما کور کے دا اسمان ستوری پڑکی گی مول بی بی آمینہ دام فرمائی ویزر دا دی اگا پا حالاتو پا تماشا سارا زمش غول شم پا دیکھ کے پیاتو کی اوما چھ پیغمبر خدا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دنیا تا تشریف راوڑا آقا مدنی دا رات لو سارا سم دنیا تا چی سنگر آگے ربی کائنات تا پسج دپرے واتا مور بی بی آمینہ فرمائی دو حضور ولادت دو نور و معشومان و پشام نو آم زنان معشوم پیدا کی گی اگا معشوم تا دا غسل دا پاکوالی ضرورتی حضور دنیا تا پاکی ذرا گلے دا غسل ضرورت ور تنو پاک و سبارا گلے معشوم پیدا شی خلق کپڑوں کے تاو کی او بیاور تستر کے توری کی مور بی بی آمینہ وی یو سنانا لارا کپڑے را واغستی حضور کپڑا کتاب کا ماتے راوستا رانچو پس لارا چرانجے راوڑن ماتا وی آمینے قسم پختے ستادا پچیس تر کی پیدائشی او قدرتی توری دی دا زما دا آقا مدنی آمد دے دا ارچاق پل اندازی او دا ارچاق پل دا خیولات دے او دا ارچاق پل الفاظی دا غدا آقا مدنی دا پیدائش کے بیات و حالات غمچن پا دے الفاظو کے نقل گئی غمچن دا آقا سہر ذکر گئی پا کم سہر چی دا آقا مدنی آمد شوے دے پا کم سہر چی دا آقا مدنی پیدائش شوے دے دا 571 اسوی 20 اپریل یکم دا جیٹ نور ربیع الاول دا صبح صادق ٹیم کے آقا مدنی چی دا مور بی بی آمینی غیر تا تشریف راوڑا غمچن وی دا سہر کنن دیر مزیدار غندخکاری ہر طرف خوش بوئی دا قرار غندخکاری جوڑ رحمت عالم تشریف راوڑی ملائک پا قطار انتظار غندخکاری یو چندہ پا کعبہ بل پا گور دا جانان یو چندہ پا اقصا سلو اکار غندخکاری دا زنگل زناور ہم خوشحال دی دیر وائی دوست اللہ جلوتار غندخکاری دا زنگل زناور ہم خوشحال دل دے وائی دوست اللہ جلوتار غندخکاری نن پکور دا جانان ستول سمرا غرزے کے یو رڑا یو پڑقا یو بہار غندخکاری آمینی بی بستا مبارک مبارک ستا بچے دا نبیانو سردار غندخکاری دلات لو سرسم میں محبوب پر سجدہ دے دلات لو سرسم میں محبوب پر سجدہ دے دا اللہ سر خاص رازدار غندخکاری در آقا مدنی آمد دے در آدنو سر سم دے محبوب پر سجدہ دے در اللہ سر خاص رازدار غندخکاری در آقا مدنی پیدائش و ولادت تا رب کائنات در صبح صادق انتخاب ہوگا ولی در صبح صادق انتخاب ہوگا خاموش پیغام دے صبح صادق کل رازی کل چوک دشپا دے رشی دشپی ظلمت و تیرے دے رشی دشپی چکم اگا ظلمت و تیرے وی اگا قد بشوی صبح صادق تسار پیغام ور گئی درانا پیغام ور گئی استنور پیغام ور گئی دخکولا پیغام ور گئی دا آقا مدنی پیدائش در صبح صادق دیم کی امت دا پیغام ور کا اگا نبی را گئی کم چبا دا کفر تیاری قد بگی دا اسلام رانا برا ولی دا شرک تیاری قد بشوی دا علم او دا توحید رانا راکنا دا جالت تیاری قد بی دا علم رانا راکنا دا نفر تیرے قد میں دا محبت رنا راکنا دا ظلمت تیرے قد میں دا نور رنا راکنا
جہاد گمراہے تیرے قط میں ہدایت رانا رابدا دا گمراہے تیرے قط میں ہدایت رانا رابدا او دا بدماشے تیرے قط میں طرح نمائے رانا رابدا آخر دے علم راغے نور راغے خائص راغے حکولا رابدا آقا مدنی دنیا تا تشریف راوڑا زمان دا آقا مدنی ولادت چوشا دا آقا مدنی ولادت سرا خلق دا معصوم زیر اوڑی دا آقا مدنی والد محترم عبداللہ دا حضور دا پیدائش ندرے میں اشت مخ کے وفات اس دا پیدائش زیر بوری چاہتا پلار شتنا نو دا پلار پزیتر ابو لہب تا سعودی وینز زیر یوڑا کلچ سعودی وینز زیر یوڑا ابو لہب توی مبارک شا دا امینی لختی جگر پیدا شا دا عبداللہ نور نظر پیدا شا ابو لہب خوشحال شا زما ورار پیدا شا پدی دو گتو اشارہ اکڑا زت آزاد ہے خلق دا زیری پا بدلا کے سوک اشیائی خوردنوش ورکے سوک پیسے ورکے سوک کپڑے ورکے سوک جامع ورکے ابو لہب وے چدا پولیر لوئی زیرے دے دا دے لوئی زیری مقابلہ کے انام لوئی پکار دے کپڑے ورکم دا لوئی انام نہ دے جامع ورکم لوئی انام نہ دے دینار دے رام سرو سپن ورکم لوئی انام نہ دے دا غلام دا پارا لوئی انام ازادی دا تاثیر اعلیٰ را وڑے انام اعلیٰ والا صد حضور دا ولادت پذیر کے تا تا ازادی ملا دا آقا مدنی ولادت امت تا یو فیدہ خی یو ورطا عقیدہ خی فیدہ سکھئی دا آقا مدنی ولادت سارا امت تا حریت ملاو درات لو سارا سم سعودیہ ونزا دا غلامین ازاد اشوا اگا پیغمبر راغے چا دا غلامین ازادی ورکا درات لو سارا سم دا آقا مدنی ولادت فیدہ داو خودا انسانیت تا حریت ملاو شا عقیدہ داو خودا چی آقا مدنی بشر دے عقیدہ داو خودا چی آقا مدنی ہاں سکالا کوئی آقا مدنی نور دے مالے زمان آقا مدنی بشر دے دا بشریت سردار دے دا ذات پا لحاظ بشر دے صفت پا لحاظ نور دے او دا بدن پا لحاظ بشر دے اخلاق پا لحاظ نور دے صورت پا لحاظ بشر دے سیرت پا لحاظ نور دے صفت نور دے لقد جاءکم من اللہ نور لیکن ذات بشر دے او دا آقا مدنی ولادت عقیدہ دا بشریت سنگ او خودا فرشتے نورانی مخلوق دے تاسونا تا پوسکو فرشتے نورانی مخلوق دے فرشتو کی توالد تناسل پیدائش او نکاہو نشتا اچھا تواسر دا فرشتو مور پلار شتا اولاد شتا خزو بچی شتا پتا اولگے دا دا آقا مدنی ولادت انسانیت تا عقیدو خودا چدا اگا پیغمبر دے چ بشر دے یوازی بشر نا بلکہ دا بشریت سردار دے رسول اللہ منم بشر دے خوی او دا سے بشر پدرس جہان کی ورد جن و بشر چرد رسی محمد مصطفیٰ تا شمس و قمر چرتا رسی امبری زلف ہوتے شام و سہر چرتا رسی رسول اللہ منم بشر دے کوئی اوتا سے بشر پدرس جہان کے ورد جن و بشر چرتا رسی اگا اے نیم چے دا پاک اللہ دیدار کرے دے تو باغے تا نور اس کرگے نظر چرتا رسی اگا کمال چے انتہا دا پا مسجد نبوی اگے تا نور دا ہنر من دا ہنر چلتا رسی دا انبیاء و شہن شادے لاسانی پیغمبر شب معراج تا اس پر لیو اختر چلتا رسی زمان پا خیال دا مدینے منورے کا گروپ تا کچکول پا غارہ مستان قلندر چلتا رسی التا دخدے پا کتاب دول دا ملک نظام روان دے دا قرآن مخت جابر زورا ور چلتا رسی
رسول اللہ منم بشر دے کو یودا سے بشر پدرس جہان کے ورتا جن و بشر چرتا رسی زما آقا مدنی بشر دے کو یواز بشر نہ بلکہ دا بشریت سردار دے سوال اونوے ما زم بشرم تم بشرے آقا بشر دے زما استا بشریت جدا دے با آقا بشریت آلا دے زو تا چھ خبر کو بخلے نہ ترکان اسے آقا مدنی با خبر کولے بخلے مبارک نے نور خطا زما استا بدن خورشی بدبو کئی با آقا مدنی بدن با خورشا با مشکو امبر و بشر خوشبو بے کولا زما استاد بدن این پلیتا دا دا آقا دا بدن این پاکا دا زو تا چو دو شو غفلت رازی آقا مدنی بو دا شو غفلت بے نرات دا زما استاد بو خوب او دس ماتے گی آقا مدنی بو دا شو او دس نماتے دا سترگ مبارک با بٹی وی سر مبارک با بیدارو زما استاد بدن این اسکل حرام دی دا آقا مدنی دا بدن این پاکا وا عبداللہ ابن زبیر اس کرا حضور کر اولا کو انہیں اغتور کا سنبھال کا عبداللہ ابن زبیر اس کلا حضور والدوئے عبداللہ مبارک شاہ ستا پا بدن دا جہنم اور حرام شاہ یار میں نور دے ہم بشر دے خو بے مثلا یار میں نور دے ہم بشر دے خو بے مثلا یار میں نور دے ہم بشر دے خو بے کتابوں کے راغلے دا سے دے نباراشی نراغلے دا سے دے نباراشی نراغلے دا سے دے شکر شکر یار میں کلے دا سے دے یار میں نور دے ہم بشر دے کو بے مثلا کتابوں کے راغلے دا سے دے نبتن سورے نو پرانا کے ہمیں شکل کو لیترے دا سے دے نقصات کے لاما کام تلار اڑا دے پاک اللہ زانتا بلرے دا سے دے کہ اللہ رضا کرے حبیب رضا کا ما قرآن دا رب لستنے دا سے دے اللہ رضا کرے حبیب رضا کا ما قرآن دا رب لستنے دا سے دے دا زمان دا کوششن و کمال نہ دے دا رب فضل نے مندلے دا سے دے کہ تکڑے شما واپس بدنا نشم ما دا ایک سبق ویلے دا سے دے مورو پلار دوارا جہان بتزار کم خلق از رمی پی بیلنے دا سے دے حضور بشر دے خود بشریت سردار دے دا آقا مدنی ولادت امت تا فیدو خدا چھے آقا مدنی بشر دے او جکن حضور پیدا شا دا پیدائش سرسن آقا مدنی دنیا تا تشریف راوڑا پا آقا ورس باندے دا کسرا پا مارو زلزلے راک لے دا کسر سوار لس برجون نسکور پریوتر پارس کے دا زرو کالو آتش کدو کے چکم اور بلو آقا اور مرشا خانہ کعبہ کی 360 بوتان رب کائنات تا بسجدہ پریوتر بابا عبد المطلب ہم حیران دے پا حیران دیا کے گور کرا دے سوچ کے ناس دے چاون دوے بابا خبر نہیں ستانوہ سے پیدا دے تا عبداللہ زوی پیدا دے تا آمینی لخت جدر پیدا دے بابا را گے تا زوی تنوہ سے ملاقات تا بارا ہوئے کا تا کم رکے تا آمینی پگے کے محمد ابن عبداللہ پروک دے آمینہ ورطوی بابا کو رستا دانوہ سے سم رکھ کو لے دے ستا دانوہ سے سم رکھ کو لے دے دمرا حسین و جمیل منگ پٹول جون کے نہ دے دے باباو کا تا بابا ورطوی آمینی تاسلی دلی آمینی تاسلی دلی مکہ دلی دلی یسرب دلی دلی چم گاون علاقہ دلی دلی مانا تا پوسو کا زشام تا تلیم عراق تا تلیم فلسطین تا تلیم بیت المقدس تا تلیم ملکون ملی دلی گیرم اسپینش و باس 30 عمر تا ہو رسیدم دا قوم مشرم کرد دا خلق و دا مزاج تربیت و فطرت نواقف ما دا خلق و عادتون نواقف ما حسن و خلا نواقف ما مانا تا پوسو کا ما پخپل جون کے دم رف گلے ندے کا تلیم تکلا چی دا اوے لے امیر خسرون تا خیل لے مجدد وقت علامہ اشرف علی تانوی رحمت اللہ تعالیٰ علیہ پا نشر الدین کے نقل کرے دے او مجدد وقت اگر پخبلو الفاظوں کے دعوے چھے دادو حدیث ترجمہ دا وے پدے وقت کی جبریل را دے
جبريل بابا تا وي عبد المطلب تا بابا تا سلي دلي حضرت صاحب جمله پورا کر ازانو نه دي خپل موسکو جبريل وای بابا توي ما مکه لیدله مدینه می لیدله ما یثرب لیدله شام عراق لیدله دومره کوله می نه دی لیدله جبریل وای مان تا پوسو کا آفا کہا کر دیتا ہم بہرے پتاور سیتا ہم بسیار خوبان دیتا ہم مگر تو چیزیں دے کرے جبریل وی آفا کہا کر دیتا ہم ماسمانو نہ اکاتا داسمانو نہ بلندے میں اکاتا او سب میں اکاتا انچائی میں اکاتا داسمانو نہ اروج میں اکاتا اچت والے میں اکاتا گلاب والے میں اکاتا شفق میں اکاتا افق میں اکاتا ما پا اسمان کے داسمان بلندے اکاتا آسمان اونچائیوں کا تھا جنتوں میں اوکا تھا ہر میں اوکا تھے غلمان میں اوکا تھا ماں پر جنت کی خواہشوں میں اوکا تھا جمالوں میں اوکا تھا حسین مناظر میں اوکا تھا جیسے واقعان میں اوکا تھے دنیا کے اوکر زیدہ مشرق میں ہونی تھا مغرب میں ہونی تھا شمال و جنوب میں ہونی تھا ماں پر انسانیت تماشی کری ماں پر انبیاء و نبوت اوکا تھا اولیاء و ولایت اوکا تھا پیغمبران و باسط میں اوکا تھا ماں پر صلاحیت انبیاؤں میں قتل دے جبریل وی تپوس مانا ہوگا مادہ کنعان یوسف قتل دے مادہ زلیقہ عشق و محبت قتل دے مادہ یعقوب صبر قتل دے مادہ ایوب تحمل قتل دے مادہ یوسف علیہ السلام جمال قتل دے دنیا کے قرضے تلے حسین و جمیل نظارے میں قتل دی آفاق با کر دیتا ہم اسمانوں نے اوکتا مہرے پتاور زیتا ہم نخصیار و خوبان دیتا ہم عاشقان میں قتل دی معشوقان میں قتل دی محبان میں قتل دی محبوبان میں قتل دی خبریان میں قتل دی حسینان میں قتل دی جمیلان میں قتل دی مگر تو چیزیں دے گری محبوب ستا پشام تے کل امام نہ دے ستا پشام تے کل امام ہما وائے ستا پشام تے کل امام ہما وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ شَابُ الْعَزِيزِ رَحِمَهُ اللَّهُ وَي يَا صَاحِبَ الْجَمَالِ وَيَا سَيِّدَ الْبَشَرِ مِنْ وَجْهِكَ الْمُنِيرِ لَقَدْ نُوِّرَ الْقَمَرُ لَا يُمْكِنُ السَّمَاءُ كَمَا كَانَ حَقُّهُ بَعْدَ الْخُطَى بُزُرْغَتُ قِصَّةٌ مُخْتَصَرٌ خَبَرٌ مُخْتَصَرٌ شَابُ الْعَزِيزِ وَي حسن و جمال پہ کرا وہ تو کلا کام و گرا وہ تو حسن و جمال و انتہا ترسید ان کے شخصیتا من وجہ کل مونیر لقد نوبر القمر بنور اس پگمائی کی خپلا رانا نشتا بنور اس پگمائی رانا ستا دا مخدر رانا قسطرے شویدہ لا یمکن السماعو کما کانا حقو ہو محبوب ستا صفت پر سو کما ستا دا صفت کولو حق سو کم نشیادا کولے ممکن ندا جسو استاد صفت کولو حق ادا کی بعد از خدا بزرگ تو قصہ مختصر رحمان بابا وی خدای مگرہ بے شک جو بندہ دے نور کلوار صفات دی پرشتیاں لا یمکن السماء کما کان حقہ دا اگر پیغمبر صفت بسوک سو کی دا عربی و شاعر دے مبتی صاحب 40,000 اشعار بولی کر 45,000 اشعار کے آخری او شعر کو لکھا آخری شعر کے اگر اردو شاعر داغے ترجمہ کرے دا اردو شاعر داغے الفاظ و ترجمہ را دستے دا داربے دا شاعر تکی ہے فکر رسا مدھا پاتی ہے قلم ہے آب لاپا مدھا پاتی ہے تمام عمر لکھا مدھا پاتی ہے ورق
تمام ہوا مدھا باقی ہے میں وہ دور عمر میں ستا صفتوں کا ستا صفت کے جوان تمام شا زندگی قد بشوا تو جوان حسین لمحات تیر شا میں وہ ستا صفت کے زمان تا جوان گڑے تیرے شوے سانے تیرے شوے شیبے تیرے شوے لمحے تیرے شوے میں وہ ستا صفت بولو کے عمر دورہ سیدہ بنا والے راکھے بملا قرب شما سترگو نظر کار پرے کودا ستا صفت میں کولو کولو 40,000 اشعار بولو شا میں وہ ستا صفت کولو کولو کے زمان عمر تمام شا کاغذونا ختم شا قلمونا مات شا سیاہ قطب شوے تکی ہے فکر رسا مت بابا کی ہے قلم ہے آپ لابا مت بابا کی ہے میں وہ جن ختم شا ستا صفت نہ ختمی کی ماشاءاللہ ټول ملګری په ځای باندې کې صفونه برابر کې منځ به کې منځنه پس به انشاءاللہ پروگرام شروع کی اللہ